فلفل تي في. سلامكم يبزح دقريمي ابستفلاليه كرنعات عالم بمخوان مدبات فلفل تي في تكاتاتلو كبراتن كبرانن كمي تخونا نلومو نعخم يبقع زبلنايو زتفلاليو مدبات حزنا متينا لنا كم تلمو دقريمي سناي مكتتال مرحنة إرترا بركي موديل حرا بوليتيكاوي مسمرن قطباوي حرنتن بريزيدنت إسياس أفوركي إني إرترا أمن قدي سلامن صنعتن نفسا زخالت هاجر جيرو نتساكا متوتان تما أزازنتن معرابي قتصلالو أبزا بحاجزن تلوان اتدرخ علم إرترا كاب نويح جميرا زخون حاجزناي معراب زي بالله أبتحتي إقدا معراب بقتصالي زتسانحت هاجر مريحو أبزو باقرنا أفريقا وشتاوي سلام حالي اتخيد هاجر سريح الله زحلفه مدباتنا كم زغلصنا يكبراتن كبرانن تقاتلتي فلفل تي في ناشتو تكاتي إيرترايان ولدو تقدادمتي قدم بشكلتا اما اكل مسلطن يو سي اي ببزحهم ريكورد حيزم كم زلو ويكا زلعله سلطنتي زلوا قطر هاجر إيرترايا زغا اب 2024 استغوانا صفو إيرترايان تقدادمتي بروفيشنالات اب استفلالي وددرات عبيت عوتات كمزغبن كلو كمون ابتي حدا كب عبيتي سلسته وددرات جراند تور زخونه زور فرنسا 2024 سلسته مدرخات بمعوات كمون انتي كابتن 4 ماليات بلوت سبرينتر ويكا فولاتيستا بمخوان نقطلا ماليا زور فرنسا 2024 استعوتلا اولمبيكاوي تقدادماي كلب انتر ماتش زغونه بينيام غرماي اب قدم بشكلتا محبرسب عالم هاجرنا إيرترا بزلع على سم كتصواع غيرو وايو كمون ابزي 2025 نعزبو زلنا درو اب اوروبا كابزاتو ورحو زي مل املكاس ما اكل اكش دروبتي زعبي ميديا عالمنا بي بي سي سبورت اقالبو توهيبو الله بي بي سي سبورت ابز غلصو اتي كال بينيام غرمايدي الو اب عمدو زسفور زرزراوي دحر بايتا بينيام غرماي بلك ابزي درجه عدم ملكاسن كلو مالت ودي 19 عامتن كلو زنبرو متن ناي مزوار حيلي مس ناي ملكاس انصاصيرنا معرخو نرخيبنا بمبال زي ولدو تقدرماي اب تاريخ بشكلت عالمنا حدش معراف كخفت زلو تخلو لعل مخانو تنتنتي يغلصو ملكاس ماكل اغرو كياتو من جرمناويت كلب بايك اير تطرنيفو اب تركي زور ميرسي اب زكايدو وددر تعواتي ناي موداتا مدرخ اتو وددر كخون بمبقعو اقالبو محبرسب سبورت عالمنا سيحبو الله ابزي لعلو كلو نتاغانتان غازيطنياتات سبورت عالمنا نزمسط غداي دما مولو اكلاوي قمونو ناي مزوار بيدال عقمو رئسه متاممانكم اون غوناوي ملكت قانقا انجليزኛ يو ملكياس ماكله نعوت بقع عبد الرجا ورلد تور زلا بروفيشنال كلب مزركب اب تور دي فرانس تساتيفو بيچا ماليا كمص زخيل تور نوع تقدادما يو اذا بيچا ماليا دما ملكياس انت زيمتيوا ازناي لومي ناب اغراوي ماكل مسلطن يو سي اي فرنسا تصمبير زلو ودي 17 عامت كيفن تخله ماريام ون كمصايو ات غداي ورس تورارس سلازلو سلازي ابقدم بشكلت هاجرنا بتيلكا بتي درجه عبيت بشكلت هاجرنا إيرترا بدق تبعاتي يكون بدق انسي بعبيت غدايم بروفيشنالات يكون تكاتي ولدو تقدادمتي نقدميتي ونጨፍ ምህላው ዘጠራጥር የለን تمتكلومي لوم تمنعصو والعود موسى ودي نحصامصو والعود برهي والعود نقاش نبرد فلفل اليو مني حرمزنا يقاش عدي ويزرو زعدي سئيرا كلهم زيرو عدي ويزرو زعدي سئيرا زي كم زيلو ندهلو وون اما اكل مسلطن يو سي اي تصمبيرا زلا شامبيون 2023 هاجر إيرترا زغونت قسانت ولد ميكائيل فالماي وددر امستانا يو سي اي غانتا سنبت 20 ميازيا 2025 ابناي حدا معلت وددر جراند بريكس چامبيون كتكايديا صبق عدل نقصن حفتنا هوسبيتال مولدان اورتا بزمناوي مسارحيتات تحديثو اب هاجراوي ريفرال هوسبيتال اورتا زركب كفلي صعق كنكن هصانات كم اكل نايتي نوح اوان زصنح متحببار منستري طعنان محبر حكمنان اركميدن جرمن بزمناوي مسارحيتات تحديثون تمحيشن الله زناد بروجكت درو امن كاي حفشاوي متن موت عشلات نستمزغبه رؤي عوتات زياده ابركتو خغبريو فتوتو صفات وكي حقب عيني زبككي ما اسكالو كوينو تايمسيلوكي ناتيب مخانكي ناتي عسيز حرفكي هاجر مبل 19 وعلى من اسيات هقدف اب اوروبا تخفيتو من اسيات باياتاتو من بخومم زامسلو بصوتهم من اسيات كسحلون كلو متكلون علامونا صنعيو زي دناغر اسرعتي بهريات زطيين نقح من اسيستان صلو على برؤي زمسكر عوت وعلى
ካብ ዝተፈላልያ ሃገራት ኤውሮጳ ወከልቲ ካብ ካልእ ክፋላት ዓለምና ከምኡውን ሰበስልጣን መንግስትን ግንባርን ዕዱማት ኣጋይሽ ዝርከብዎ ብኣማኢት ዝቁጠሩ መንእሰያት ተሳቲፎምን ይሳተፉን ኣለዉ ብስም ኩልኩም ሕቡናት ኤርትራውያን መንእሰያትና የውሃና ዓወትን ኣሳልጦን ንመበል 19 ዋዕላኩም ንብለኩም ምንጪ ናቕፋ ፕረስ እንኳዕ ደሓን መጻኹም ናብ ኣዳራሽ ባሕርና ደጋጊምና ካብ ሙሉእ ዓለም ድመጻኹም ጽቡቓት ኤርትራውያን እንኳዕ ደሓን መጻኹም ኮፎ ለኩም አኪና ማሕቲኒ ውራን ቡቃን ማይ ዳምቤ አሰላም አለይኩም ገኒኒ ማናይ ተኒኒ ከመይ ኣለኹም ወደጊምና ኸመይ ትኾኑታ ደቀረ ጻዕዳ ደቀለምለም ዝመሬታ አስላማይ ክስታንኩም በሓበራ ሓጸርት ነውሕትን ከም መሸላ ከም ብለን ዓይኒ ዘይብልኩም ሓበላ ኣይትምቅርን ህይወት ንስኹም ዘይብላ ድንግል ማርያም ትወከፈልኩም ባዕላ ኣታጽንዑ ህዝቢ እንታይ ምስጢርካ ዓለም ገሪምዎ ምስጢር ሓድነትካ እዝኑ ናይ ትቦን ተሃዲድ ናይ ኣባይካ ንጽርዩ ዕላማኻ ቀጽሎ ግዕዘኻ እወን ኳዓዳሓን መጻኹም ኣብዚኣ ናይ 4 መዓልቲ ድካየድ ዋዕለና ደጋጊምና ብሽመይን ብሽም መሳርሕተይን እንኳዕ ደሓን መጻኹም ስገዳዒ إريتراويان إنا إريتراويان زين جاكل بجهر الفضل كمان ካብዚ ብምቕጻልውን አዲስ አበባ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ንቤተ ዘመድ ፕሬዝደንት ክልል ኦሮሞ ነበር ለማ መገርሳ ከአስር ምጅማሩ ተሓቢሩ ኣሎ እቲ ብ18 ሚያዝያ 2025 ብመንገዲ ጀዋር መሐመድ ዝወፀ ሓበሬታ መምሕዳር ብልጽግና ናይ ቀረባ ቤተሰብ ፕሬዝደንት ክልል ኦሮሞ ነበር ለማ መገርሳ ከም ዝኣሰረ ተፈሊጡ ጀዋር መሐመድ ዛጊት አረጋጊጹ የዝበሎ ሓበሬታ ሓው ለማ መገርሳ ደረጃ መገርሳ ብሰብ መዚ ጸጥታ አብይ አሕመድ ከም ዝተኣሰረ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ እቲ ናይ ጭንቀት ስጉምቲ ኣብ ፖለቲካ ክልል ኦሮሞን ኢትዮጵያን ልዑል ጽልዋ ዝነበሮም ንገዛእ ርእሱ ነዚ ቀዳማይ ሚኒስትር ዘሎ አብይ አሕመድ ኣብ ስልጣን ምምጻእ ዝለዓለ ግደ ዝነበሮ ፖለቲከኛ ለማ መገርሳ ካብቲ ዝጽንሖ ስቕታ ወፂኡ ፖለቲካዊ ምንቅስቃስ ከም ዝጀመረ ዘርኢ ምልክት ምዃኑ ይግለጽ ለማ መገርሳ ድሕሪ በቲ ኣብ ስልጣን ዘምጾ አብይ አሕመድ ምኽሓዱ ካብ ፖለቲካዊ ንጥፈታት እታ ሃገር ተኣልዩ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ኢጣልያ ዝለዓለ ትምህርቲ ይከታተል ምህላው ይዝንገር ለማ መገርሳ ናብ ፖለቲካዊ ዕዮንተ ተመሊሱ ዕምሪ እዚ ኣብ አዲስ አበባ ኮይኑ ህዝብታት ዘባልዕ ዘሎ አብይ አሕመድ ኣብ ምሕጻር ዓብ ግደ ከም ዘለዎ ኣየጠራጥርን ፖለቲካዊ ንፋስ ዓለምናን ኣህጉርናን ብዓቢኡ ድማ ኣብ ዞባ ቀርና ኣፍሪቃ ብፍጥነት ይቀያየር ኣብ ዘለወሉ እዋን ኤርትራ ማእከል ስሕበት ሰንተር ኦፍ ግራቪቲ ዞባና ብምዃን ክትስርሓ እዚ ከቢድ ሓላፍነት ዘሰክሞ ተራ ሮል ቀዳማይ ልቦና ብዝመልኦ ካልኣይ ህድኣት ብዝገዝኦ ሳልሳይ ሕድገት ንዘይተጻብኦ ራብዓይ ዞባዊ ሰላም ከም መዋጽኦ ኣብ ቅድሚት ሰሪዓ ከም ፖሊሲ ሓንፂፃ ክትከይድያ ሽርክነት ጽምዶ ምትሕግጋዝ ምድግጋፍ ሓቢርካ ምልማዕ ብዓቢኡ ድማ ዞባዊ ርግኣት ኣብ ሓፂር እዋን ክትስፍንያ ነዚ ዝኣምን ሓይሊ ምስ ኤርትራ ክስለፍ እዩ ነዚ ዘይኣምን ሓይሊ ድማ ብህዝባዊ ቃልሲ እንዳተገለፈ ክኸይድ እዩ ኣብ ቀረባ መዓልታት ደራስን ዳይሬክተርን አክቲቪስት ስነጥበበኛ ኣወል ሲዒድ ዙ 23 ነዚ ሓያል መልእኽቲ ካብ ማእከል ኤርትራን ትግራይን ክውንጭፈዩ زقم تراي نبل قتل لنا أنا كنتعو أخوح حضرتهم سبسر خيمه من كي لحلح زقر الزمن تلو بسيلو خفلح زقود من تلو خستو علك بلح دحرد تنقرنا لابقدواد كستح برك حق غيري سريان كتبح كقادلي أنا بريغو ختصبح ولا مصبح قدمه خصنح قال سيك تصاليو
يبلون زد صانح قدل لنا أنا قدل لنا أنا رقابيت هاجرن كبلا زاغرا دك زاغرا باي كي مسلا صقاتات زامريت كعقب كحلو نمريتان بحران عصمي كخللو دمي كبس سلا كبس للا مقلو وهرلو بزوشت اي مانم زي صرو قدلي ونسوي كخون زدليو وهري كي قهم كسرت كمرستي نهري كي زلحت وني كي سبر كتأنن وشتي قدلي قدل نيحو قدلي زي مواتي قدلي سقاب شافيو أرحيقو تأماتي قدل لنانه قصلا بيلون دقريمي ازي ا فيديو نعزبو زلنا بولوت ايرتراو زيغا الله جابو بتبلنا يوتيوب channel زفلات حجون كابزابو حسابنا باكم كبلي دغي مسناي مكتتال كمون سبسكرايب بمغبار كتتبابعو كمون لايك شير كومنت بمصحاف كتتبابعون حيلو صعاتو نابزل على درجه خسقلون دغي مبتعتنا يعدم قتيلن بارنا بتازدال خوا مدب كبلكم دغي مسناي مكتتال اي صلا اخوان حساباتك يا معبل نويانا مسابو خوينا خمزيلنا ترديهم نويانا نبلو أبغن أبو خينا سريحنا تدميرنا إلا ويانا مستألمة لقنا ناب مسويانا خينا خنا أبي مستألمة لقنا كلا متي أنا إذا تقلال الله أبغن تقرأ كوينا سرح وقالني يكون أبغن هاجري كوينا سرح إذا نمبر أبغن تقرأ تقرني أبغن محرة أبغن يتبع بحفشو كوينا خسرح فقادنيا كسب تزر داكات سرح أفكر داكا زي كل المات مسأتوت بوليتيكا خاني أي ترد عني الكامل صحابون بسلتي نبعمل زي كسب تزر داكا مالك مسترد داكات من لساقم زلو يكون أمبر بوليتيكا شرموطان تخوينون هزباو أمبر دنقل زغيرو اللو أبنت يلن كومو يخلق زي البوليتيكا ني حبار صلاة يزبها النجر يلا نا كل جزء صلاة يزبها النجر يلا أبجزيون ساعتون تزلل ذو العلاماتاتن فلسفنا المستغيرة قدنا تيخاب حسب حبير كاتسر حلو مدرك الدهر مسيو كسرح بهرياوي تجارب هاني أب حلوف تومو كورونا كالسنا ناس النت أمم ساعة استجبره قدلتات مسانا حبيرهم دسرحوا أكلاتهم ببهلي يكون بخالد استفلا يكون نعنا كابتن 200 مليون حزبنا إثيوبيا التي زغربنا نعنا تجراوي سلزي فلسفنا ناي تجراي ويكا فلسفنا أبتنا منقستنا تجراي نبرن تغيروا مستقاروا بين زين سرحال مخنيا يلن نا كل جزء صلاتنا يكون تجراوي بحفشة مس كلهم قرابتنا نا كل جزء تسلئز بهالنجري بالله ناي بوليتيكا في الليل كقاطم بهرياوي بعزو نوعي عريقة حدش موائل مخفات كان بهرياوي سلازي حزباو غنبار أبجزيون ساعتون كاب إيرترا وصاي كالي دجن كقبر كاب إيرترا وصاي كالي دفعات كأسر كأل بهرياوي جزيون ساعتون سلازخواني مغنياتو تبايتا زولو ورارا كومي زولو إمارات عرب نحمتي أسليفا نسودان بادوش غيرا نيرترا تخيد نيرا نفسه كف إيرتراوي أبكارتم أبتي أواني كوينات زنبرلو $1,000 إن خفلت أبتي مسارع نايتو تدرنا ناتات وتدنبرت الساعة نبين مقنعين إيرترا مقنعين يرو حزباو غنبار غنا أبكسلا خوين تقاويمو أبكسلا خوين خاكو فيل تصبيبو تزيد سرح صوبت إيرترا يكون تدلينا قفح إيرترا دلاتنا أب قفح إيرترا نبرينا عندنا سلازي حزباو غنبار وصدو دولو كل عينة صوتات البوليتيكا كونو عيزلو نالبات مريت كسلمت كله زي كرداكا خون مريت بسواق حقن مع الخاتم النصر قدرنا تيم أب سومال فلس حزباو غنبار كل اللو أب إثيوبيا حزباو غنبار كل اللو أب السودان حزباو غنبار كل اللو بستفلا عليه ملكا كم تأب جيبوتي فرنسا زلا
أب يمن كأب حوتي غير إيران زلا حزباو جنبار ون أب استفلا عليه أب قراب تزلوا هاجرات أنا فرق كله ولا الصبح أكل كله خلاله نعوز حلو حزباو جنبار حزب إيران حلو حيل فلسفنا أب قراب تها خلوا كخلاله نسيت تقلب ناحية بوليتيكا أنت زي بالكادن نبرة خاطفه سلازي حزباو جنبار إمبراطور يا جح إمبراطور حزباو جنبار أكل له وأبزخونه يكون نسيت تصاوت البوليتيكا نايتشيس كأني خسب ترايزون له أكل له حزباو جنبار تصاوته تصاوتات ناي بوليتيكا زخسر له أقاطع من أوان انتزولو نيرو معلش خسر قنرينا نفلت الناس حزباو جنبار انت فوق خسب سلازم مسرحي زي تقاروا حواتنا فتيكم صديقكم زخوني يقول إرتراق فوت أخر اللوزي تقاروا معنا حواتنا قربيتنا حواتنا أما قلت ودب زنبرة زي مسمى معنا البوليتيكا نهزب تقرأي نهزب إرتراق صلي يكون نزي جيجاتا تفسيمو أبجزين ساعات تقريمو تودي ولا جاو حدش مدرخ حدش برهان نبحدش قعزو السجاجر تدالك بخلتي وقر صلينا عنا يدلنا ني صلي مزخونه يكون حزب صلي يدلنا ني عنا مزخونه يكون من السودان يدلنا من الصومال يدلنا من إثيوبيا يدلنا لا يدلنا نحن مس كل بفضل نبر ندل احزابنا نت السلام نت وحدتن نت نحنا نمططو عينت اماطاطان دصلو اكالات ግን أسافرهم قرة بحرياوي قدنت إثيوبيا نحن ندليو عينت فلسفنا زحزة من قصة راح يخم حضران دلي السودان منكم أب كبرتاتنا زأمن أب للاونة مريخنا زأمن أب تاريخنا زأمن نخل انتنا زخبر عينت من قصة خلوها عندنا السودان إثيوبيا منكم صومالكم جيبوتكم بخلو نسو تغيرنا أبتي نحن ندليو دلنا خم إرترابيان سلطانن معبالن قصنا نمرش النخل ويكاني أبناء وشتاو سجماتنا تأميتنا عندنا هم بحدش كن برابر النخل أنت زي كوينو أب كم زعينة كونتاتن كله القوية كل الضعيف زعينة الميدان كله مسيخان هنا مسكستوين سرحنينا مس خمسة قبلنا خمسة بارقام كايلا كومي بوليتيكا بتبقى من باري بميلا سلازي يعرف تدري خالكم يدرقا شكت مسترد أكاها تمليس كاسرح وده عنك يا حبيبي أصعب بلون دكريمي نحنا كم إيرترايان كنفلطون كنسمعون زقبأنا قديتا وزخونا مدبنا باكم كبلي دقي مسلنا مكتتال نابزي بوصحون خبت صحون دكريمي شراين حمق سابسكرايب زي هرمنا زلناون سابسكرايب بمهرام أبالات بيتسب فلفل تيفي تكونوا دقي مبتحتنا يعدم سناي مكتتال من قدي بحري بين كوني خون بلمانو أوروب أويان زي ترغبه جماجم بحري زي صحف زي أمونغو سومالين إثيوبيان كبيرو وقندا تقايدة وتهدراو سرعة درجي إثيوبيا سورة إيرتران مدمساس برتعورات أبز خفتلو سورة إيرتران يموتن هي تمتم أبز كايدو لجزي أبشحنت شعات 170 تنستتصحف كوانت هونه بحري نمونان كاب عليتات ما أكلاي كرنا أفريقيا ناب عليتات جما جم كأي بحري زقنعتت أبوطات حدش كم زي كون مزلنا يجزي زت أساسر تاريخ كم مخانو من قد بحري بين كوني خون زبل بنردين فرح استدلوا صحف بروفيسور سعيد سمتر سومالاوي صحفي كابز سفرة تناري عمق قريبة الله شك تاريخ ولعنا مزاجبتي أمرنا عند حرفتشنا نقرن أفريقيا نويح جما جنب حرتات ونمقط صار استخايرو تقاطات التعت قوي جتات كم زنبرون ركب
ሓይልታት ግዳን በብተራ እንዳተመላለሱ ብሓይሊ ውግእ እንዳደምሰሱ ዝምታ እንዳካየዱን ንኣማይት ዓመታት ንህዝቢ ኣብ ትሕቲ ምልኪ እንዳእተው ከም ዝጸንሑ ንርዳ ቀርና ኣፍሪቃ ዓበይቲ ሓይልታት ናይ ሓድሕዶም ሓይሊ ዝፋታተንሉ ተዋስኦታት ዲፕሎማሲ ዘካይድሉ ኣብ ዓንኬል ሰዓርን ተሰዓርን ዝጸማመደሉ ዞባ ኮይኑ ጸኒሑ እዩ ዑስማናዊ ሃፀይነት ቱርኪ ሱልጣናዊ ስርዓት ከወዲ ግብፅን ብምስሊናታቶም ገይሮም መላእ ገማገም ባሕሪ ሶማልን ኤርትራን ክቆጻጸሩ ምጽንሖም ይዝከር ስዒቦም ከዓ ፈረንሳ ኢጣልያ ብሪጣንያ ሓጽር ግዜ ድማ ፖርቱጋል ነቲ ከባቢ ክቆጻጸሩ ኣብ ዲፕሎማሳዊ ወጥረታት ክሰሓሓቡን እዚ ሽክ ታሪኽ ይብርሃልና ባና ዲፕሎማሳዊ ወጥረታት ምስሓሓብ ኣብ ዝፈጠሮ ድነ ናይ ዝተኸወሉ ጽላሎታት በዓል ዮሃንስ ሚሊኒክ ሃይለ ስላሰን ከዓ ንዕዘብ ብትሑት ድምፂ እንደኣሞቱ ብህድኣት ኣብ ኣፍ ደገ ኣዳራሻት ነገስታት ኤውሮጳ ሕቱም ደብዳቤታት ሒዞም ጠጠው መጠው ክብሉ ይረኣዩ ጠበንጃታት ካብ ዝናብትን እንዳኣረዩ ክእክቡ ድማ ይረኣዩ ህድእ ንበል እሞ ሎሚ 1978 ኣብ ቀርና ኣፍሪቃ ዝካየድ ዘሎ ውግእ ካብቲ ናይ ቀደም ይፍለዶ ኢልና ንሕተት ብዕላማ ሓደ እዩ ብቅዲ ግን ክፈላለይ ይኽእል ዓውደ ውግእ ብዘመናዊ ታንክታት ሰማያትካ ብዳህያት ዘመናዊ ነፈርቲ ኩናት የንጎድጉድ ኣሎ ሚልዮናት ህዝቢ ንዘለዋ ኢትዮጵያ አንጻርታ ውሑድ ህዝቢ ዘለዋ ሶማል ንምውጋ ልዕሊ ሓያላን እትበሃል ሃገር ኣብ ትሕግዘሉ ግዜ ኢና ዘለና ናብቲ ናይ ቀደም ምልስ ኢልና ድማ ንጠምት ሽዋ እትበሃል ብንግስነት እትመሓደር ወይ እውን ትግረ እትበሃል ካልእ ግዝኣት ምስተን ጎላጎለንን ገማግም ባሕርንን ዕጣን ዝተከሉ ጓሃሪ ዝመልአ መበኮርያ ዝመስላ ሶማልን ኤርትራን እንታይ ዘራኽብ ኣለወን ነዚ ሕቶ መልሲ ንኽንረክብ ዝተሰነደ መዛግብቲ ታሪክ ገናፂልና ንተዓዘብ ሃፀይነት ነገስታት ኢትዮጵያ ካብቲ ዝተኸወሉሉ ድነ ታሪክ ወፂኦም ባዕላቶም ክዛረቡ ይሓይሽ ቅድሚ ሕጂ ኢትዮጵያውን ነብርን ሕብሪ ቆርበቶም ናይ ቀይሩ ዝብል ምስላ ሰሚዕና ንኸውን ኣብ ዝኾነ ናይ ዘበናት መድረክ ከም ዓብላሊ ስትራቴጂካዊ ራእን ናይ ውሽጣዊ ጸገሞምን መፍትሒ ዝመስሎም ዋንነት ገማግም ባሕሪ ንምርካብ ዘካይድዎ ጻዕሪ ንተዓዘብ ገማግም ቀይሕ ባሕርን ህንዳዊ ውቅያኖስን ኤውሮጳውያን ከይሓዝዎን ከለዎ ነገስታት አቢሲኒያ ኣፍ ደገ ባሕሪ ክረኽቡ ሓገዝ ወጻእተኛታት ክሓቱን ከለዎ ኣብ ታሪክ ንዕዘብ ባዕላቶም ናይ ወጻኢ ሓይልታት ደገፍ ክሓቱን ከለዎ ኣብቲ ገማግም ዋንነት ከም ዘይብሎም ይምስክሩ ናይ ቀይሕ ባሕሪ ወይ ናይ ህንዳዊ ውቅያኖስ ገማግም ብሓይሊ ምስ ሓስኩም ንዓና ኣረኩብና ክብሉ ብተደጋጋሚ ኣብ ታሪክ ንርኢ መኮንናት ነገስታት ሃፀይነት ኢትዮጵያ ደርጋ ተመሳሳሊ ሜላን ዲፕሎማሳዊ ተንኮልን እንዳዘርግሑ ንኤውሮጳውያን ክሓባብሉን ከለዎ ካብ መዛግብቲ ታሪክ ንዕዘብ ካብ ገማግም ባሕሪ ርሒቕን ካብ ዝርከባ ቦታታት ቀርና ኣፍሪቃ ሽዋ እትበሃል ከም ቁሞት መራሒኣ ብዓቐን ጸባብ ዝኾነት ብነገስታት እትመሓደር ግዝኣት ነይራ ንጉስ ናይታ ግዝኣት ሓፂር ደኣ ይኹን እምበር ከም ብዝሒ ማያት ባሕሪ ብዙሕን ክዕገት ዘይክእልን ዓብዪ ዕላማታት ነይርዎ ሽዋ ንብዙሕ ኣማኢት ዓመታት ካብ ካልእ ቦታታት ተነፂላ ብእምባታት ኣብ ዝተኸበ ስፍራ ተደኲና ትርከብ ኣብ ከባቢኣ ኸ ንሓድሕደን ብውግእ ዝሕመሳ መተሃላለኽቲ ንግስነታት ጎጃም ጎንደር ትግሬን ነበራ መራሕቲ ናይዘን ንግስነታት ብዘመናዊ ኣፅዋር ዝተዓጥቀን ደገፍ ሃገራት ኤውሮጳን ዘለዎም ንመቐናቕንቲ ዝስዕርሉ ዱልዱል ሓይሊ ከም ዘሎ ካብ ተመክሮ ዝተረድኡ ነገስታት እዮም ነይሮም ንእግረ መንገድና ደጊያት ካሳ ምራጭ ዳሕረዋይ ሃፀይ ዮሃንስ ራብዓይ ወታደራት እንግሊዝ ንሃፀይ ቴድሮስ ንኽቆትሉ መንገዲ ስለ ዝመርሐ ካብ እንግሊዛውያን ብዝተቐበሎ ህያብ ዕጥቂ ሓያለ ንግስነት ክምስረት ክኢሉ ነይሩ እንግሊዛውያን ናፃ ናይ ወደብ ኣገልግሎት ክህብዎ እውን ቃልኣት የምሉ ነይሮም እወ ድሕሪ ናይ ዘበናት ትፅቢት ሸቐጥ እትእትወሉ እተውፃሉ ወደብ ኣገዳስነት ከእትርእየሉ ወደብ ኣበይ ሞ ተረኸበ ገማግም ባሕሪ ኣብ ትሕቲ ዋንነት ካልኦት ህዝብታት ይቀፂሉ ኣብ ትሕቲ ደቂ ዓዲ ወይ ከዓ ምስቶም ንኤርትራውያን ሶማላውያን ደናክልን ስዒሮም ዝቋጻጽሩ ናይ ወጻኢ ሓይልታት ይቀፂሉ ከም ጸለሎ መቁፀርያ ዝደጋገም ልማኖ ባሕሪ ነገስታትን ሃፀይነትን አቢሲኒያ ኣብ ገማግም ንምብጻሕ ሜላ ክቕይሩ ብልሓት ክምህዙን ኣዘራርብኦም ልማኖኦም ክለዋውጥን መርገጺታት ክቐያይሩን ዝገብርዎ ዝነበሩ ምፍላጥ ኣየጸግምን ቱርክን ግብፅን ቀይሕ ባሕሪ ክሕዙን ከለዎ ናብ ነገስታት ኤውሮጳ ከይዶም ብምስምስ ክርስትና ምሕዝነት ክገብሩ ይረኣዩ ገማግም ባሕርታት ኤውሮጳውያን ክሕዝዎን ከለዎ ድማ ስረት ብዘይብሉ ናይ ሓሶት ታሪክ ሰፊሕ ዋንነት ባሕሪ ከም ዘለዎም ይእውጁ ንጉስ ሽዋ ድሕሪ እውን ናይቲ ብወራር ዝሓዞ ግዝኣታት ሃፀይ ዝነበረ ሚሊኒክ ብረስናዊ ሕማም ሃተፍተፍ ከም ዝብል ኣብ ኣእምርኡ ባዕሉ ዶባት ይስእል ነይሩ ሚሊኒክ ይኹን ዮሃንስ ሰራዊቶም ብኣፅዋር ድሕሪ ምዕጣቆም ዝተረፎም ዝነበረ ብቐንዱ ሃረር ዝብልሉ ገማግም ባሕሪ ምውናን እዩ ዕጥቂ ዘለዎ ኸ ገማግም ባሕሪ ብወራር ክሕዝ ይኽእል ግዝኣት ናይ ምስፋሕ ዕድል ከ ይኸፍት ዝብል እምነት ነበሮም ገማግም ባሕርታት ዝተቋጻጸሩ ኤውሮጳውያን ፈቒዶምሎም ወደባት ክጥቀሙ እንድሕር ክኢሎም እውን ጸቢብ ዕድል ናብ ገፊሕ ክቕየር ዘኽእል መቋመር እማመታት የዳልዉ ነይሮም ብተኸታታሊ ዝነገሱ ዮሃንስ ሚሊኒክ ነቲ ኣብ መንጎ ኤውሮጳውያን ሓይልታት ዝነበረ ናይ ሓድሕድ ፍልልያት ብምምዝማዝ ሓለፋ ክህቦም ናብ ዝኽእል እንዳሻረው ናብ ገማግም ባሕሪ ናይ ምብጻሕ ትምኒት ይደፍኡሉ ነበሩ ምስ ዮሃንስን ሚሊኒክን ብዛዕባ ገማግም ባሕርታት ዝዋገዩ ኤውሮጳውያን ሓይልታት ነቶም ካብ ወራራት አቢሲና ኣባቲኾም ዘይፈልጡ ዕጥቂ ዘይብሎም ደቀባት ሶማላውያን ኤርትራውያን ደናክል ኣላዚቦም እውን አይፈልጡን ናይ ትግራይ መሳፍንቲ ይኹን ንጉስ ወይ እውን ንጉስ ሽዋ ንነብሱ ሃፀይሉ ዝጽውዕ ወይ እውን ሃይለ ስላሴ ከም ጸሎት መቁፀርያ ዝደጋግሞ ወይ ብዲፕሎማሲ ዝፍለጡሉ ናይ ልማኖ ቃል ገማግም ባሕሪ እዩ እዞም ዝዘከርናዮም ነገስታት ኣብ ዘዘበኖም ኣሎ ዝበሃል ንኤውሮጳውያን ክስሕብ ዝኽእል ናይ መቋመር እማመታት የቕርቡ ነይሮም ሕልምታቶም ኣብ ንጹህ ጨዋሚ ሑጻ ገማግም ቀይሕ ባሕርን ህንዳዊ ውቅያኖስን ክፍታሕ ቀንዲ ዝጥቀሙሉ ምስምስ ሃይማኖት ነይሩ
ኣብዚ ዘለና ዓመት እንድሕሪት ምልስ ኢልና እሞ ሚሊኒክ ንጉስ ሸዋ 1878 ናብ ኤውሮጳውያን ዝጻሓፎ ደብዳቤ ነንብቦ ዓደይ ካብ ዓድኹም ርሑቕ ናብ ገማግም ባሕሪ ናብ ዘይላዕ ታጅራን ዓድንን ዘብጽሕ ዝነበረ መንገዲ ብኣስላም ተዓጺና ኣሎ ሸቐጥ ኣጽዋር መሳርሒ ሕርሻን ክኢላታት ሰበኽቲ ወንጌልን ናብ ዓደይ ከይኣቱ ከልኪሎም ኣለዎ ናይ ኤውሮጳ ስልጣነ ትምህርትን ስነ ጥበብን ናብ ዓደይ ምእንቲ ከኣቱ እዚ መንገዲ ክኽፈት ድምጽኹም ኣልዕል ኣቢልኩም ሓጉዝኒ እዛ ደብዳቤ እዚኣ ናብ መንግስታት ፈረንሳ ኢጣልያ ጀርመን እንግሊዝ ዝተጻሕፈት እያ ነይራ መንገዲ ዝዓጽዎ ናይ ዘለዓን ታጅራን ሙስሊም ኣይኮኑን ነይሮም መላእ ገማግም ሶማል ሒዞም ዝነበሩ ግብፃውያን መጻብቦ ባቢኤል መንደብ ሓፋን ዘይላዓን በርበራን ኣብ ኦጋዴን ትርከብ ሃረር እውን ተቋጻጺሮማ እዮም ነይሮም ሚሊኒክ ከምቲ ሽዑ ኣብ ትግራይ ንግስነት ኣውጁ ዝነበረ መተሃላለኽቱ ዮሃንስ ካሳ ምራጭ ናብ ገማግም ባሕሪ ንምብጻሕ ሓገዝ ወጻእተኛታት እዩ ዝሓትት ዘሎ ዛጊት ንግዚኡ ኣብቲ ገማግም ንዝነበራ ከተማታት ይብጽሕን ወይ እውን ግዛኣተይ ክብል ኣይተረኣየን ሚሊኒክ ኣብ ገማግም ባሕሪ ዝነበራ ብርእሰን ዝመሓደራ ከተማታት መቃድሾ መርካብ ወይ ብራቫ ዝበሃላ ከም ዘለዋ እውን ሰሚዑ ዝፈልጥ ኣይመስለንን ሚሊኒክ ነዘን ናይ ጥንቲ ዓበይቲ ናይ ንግዲ ማእከላት ዝነበራ ከተማታት ዘይኮነስ ንዘይላዕን ታጅራን ጥራይ ዝፈልጥ ነይሩ ኣብዚ እዋን እዚ ዘይላዕ ኣብ ሶማሊላንድ ታጅራ ከዓ ኣብ ጅቡቲ ዝርከባ ኮይነን ናብ ሸዋ ወይ ማእከል አቢሲንያ ዝኣቱን ዝወፅን ሸቐጥ በዘን ክልተ ወደባት ጥራይ ነይሩ ሚሊኒክ መንገዲ ክኽፈተሉ ድምጽኹም ኣልዕል ኣቢልኩም ሓጉዝን ጥራይ ዝብል ዘሎ ሙሴን ባሕሪ ኤርትራ ከም ዝመቐሎ ኤውሮጳውያን ብድምጾም ጥራይ ከድምዑ ይኽእሉ እዮም ኢሉ እዩ ዝኣምን ሚሊኒክ ኤውሮጳውያን ኣንጻር ግብፃውያን ውግእ ክኸፍቱ ኣይኮነን ዝደሊ ዘሎ ኤውሮጳውያን ብውግእ እንድሕር ሒዞሞ ነቲ ወደብ ስለ ዝወስድዎ ድምጾም ኣልዕል ኣቢሎም መንገዲ ክኸፍትሉ ጥራይ ዝጽውዕ ዘሎ ይቕጽል ቦርድ ክፍሊ ጋዜጣ ዝምለሰኩም ጠጥዕሙ ሰሰናይ ጠጥዕሙ ንዑሱባት ውድቀት ውድቅኒትን ሃገራዊ ክብረት ዘለዓለማዊ ዝኽርን ሰማዕታትና ወትሮ ዓወትን ዓፋሽ ሰላም ከመይ ትኾኑ ካብ መሶብ ስቶሪና ሕጂ ድማ ሓድሽ ነገር ሒዝናልኩም መፂና ኣለና እዚ ሒዝናልኩም መፂና ዘለና ድማ ኣብ ዝኾነ ኣብ ዝተፈላለዩ ቦታ ዘለኹም ሸየጥቲ ብናይ መሶብ ስቶር ጌርኩም ክትሸጡ ከም ትኽእሉ ክንነግረኩም ኢና ካልኣይ ነገር ድማ ሴኪር ዝኾነ ኣከፋፍላ ኣለና and different kinds of payment service ካለና ማለት እዩ ስለዚ ኮንታክት ግበሩና ኢሜይል ድማ ኣብታሕቲ ክትጻሓፈልኩም እዩ መሶብ ስቶር ብቕልል ዝበለ ከየሸጋገረ ድኻምና ቀኒሱ ሓሳብ ልብና እንዳስምረ ንኹሉ ብማዕረ ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ዝነብር ናብ ስድርኡ ቤተሰብ መቕረቡ ፈተውቲ መማሃርቲ መተዓቢቲ ናብ መሓዛ ናብ ሳንዳ ናብ ኣዳነ ናብ ኣሞሓትነ ሓወቦ ያኮይ ኮታስ ብመሶብ ስቶር ዘይንልእኽ ቅልል ብዝበለ ብኸመይ ንዝብል ሕቶ ቅድም ቀዳድም ብጽፎቱን ስሉጥ ኣገልግሎቱን ንተገልጋሊ ሩፍታ የዕሲሉ ኣብ ቦይለ ዘቕስን ኣብ ዝኾነ ሰዓት መልእኽትኩም ዝቕበል ድሌታትኩም ከም ማልእ ናብ ዝደለኹምዎ ኣስቤዛኩም ዝቐብል ኣድሃ ብስርሑ ዘየማት ኣለኩም መሶብ ስቶር ስድራ ቤት ዘበስር ብርትዓዊ ዋጋ ሓሳብ ልቢ ዘስምር ስለዚ ምርጫኹም ይኹን መሶብ ስቶር መልእኽትኩም ተሓንጊጡ ብጊሓቱ ፀሓይ ከይበረቐት ክበርር ስለዚ ተጠቀምቲ ናይ ኦንላይን ዕዳጋ ብምዃን ከይደኹምኩም ከይረሃጽኩም ካብቲ ናብቲ ከይተሸጋገርኩም መሶብ ስቶር ንዝደለኹሞ ኣብ ዝደለኹሞ ዝኣዘዝኩሞ ኣስቤዛ ሒዙ ንተገልገልቲ ሩፍታ ፈጢሩ ዝኣዘዝኩሞ የከፋፍል ምርጫኹም ይኹን መሶብ ስቶር ይቐኒልና ኢን ኮንታክት ግበሩና ከዓ ኣይትርስዑ ባይ فلفل تي في